أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين إمام المتقين قائد الغلو المحجلين مولانا ومولى الثقلين سيدنا أبي القاسم محمد صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذريته مدد يا رجال الله علمنا بعون الله طريقتنا الصحوة والخير في الجمعية نوعنا نوعنا 40 اعتكاف خلوة العزة رياض السوق سيام الله تعالى العظيم في هذا المسجد أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم Obey Allah, obey Prophet ﷺ, and obey those who are in authority. One time, I was in Cyprus visiting Mawlana Sheikh Nazim, Qaddas Allah Sirru al-Aziz, and there was a reporter who heard that there's this holy man that is attracting a lot of people from east, from west. Many Europeans used to go to him, and from Russia, from the Middle East. When you went to the Dargah Zawiya, you would meet at least 15-20 different nationalities on any given time. a lot of Europeans used to come, used to spend a lot of time in Europe. So this reporter heard this about him, and he wanted to interview him. And Sheikh Nazim said, not now. When I go to give my talk after Dhuhr, then you can ask me a question and I will. So we were sitting, and this man came and asked him, what is spirituality in Islam? I mean, what is religion for? You say that tasawwuf is the spirituality of Islam. What is spirituality? And Mawlana Sheikh Nazim said, spirituality is two things. To love holy things and holy ones, and to dislike unholy. That's spirituality. So the way of Islam is all about that. The companions of Prophet ﷺ were people of the ignorance time, age of ignorance. What they wanted in life was prestige, status, they wanted entertainment, they wanted wealth, and they fought, they killed each other over property, over animals, over territory, over this or that. But when Prophet ﷺ was amongst them, those who hearts opened to him, who loved him, then their priorities shifted. It shifted from mundane material stuff, status, prestige, tribe, family, all that sort of stuff. I am son of so and so. It shifted to what? It shifted to lofty things, high things. It shifted to seeking Allah's pleasure. It shifted to wanting to know what is the purpose of our existence. So these human beings, in the span of 23 years, went from finding it in their hearts okay to bury their own daughters, finding things okay like tribes killing each other over camels. They went from to becoming what? Stars and guides for humanity. So what happened is, what changed is that they fell in love with the highest ideal, the highest example of what it means to be a human being is Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. There is no higher example for humanity to attain. Any person, no matter how much they strive, no matter how much Allah gives them tawfiq and success in their lives to reach high examples, high ideals, the highest they can dream of reaching is something like Prophet ﷺ, because he's perfect, perfect in every way. Allah subhanahu wa ta'ala said, perfected Sayyidina Muhammad ﷺ in every way. So he is the true servant. That's why Allah subhanahu wa ta'ala says, he's my Habib, he's my beloved of the Creator.
So the highest attainment is Sayyidina Muhammad. And they, the companions, fell in love with him. And their entire existence gets transformed. They became something else altogether. The likes of Sayyidina Umar, Sayyidina Ali, Sayyidina Abu Bakr, 124,000 companions. They became role models for humanity to come. And not only them, those who fell in love with them, who met them as well, the Tabi'een. Because they fell in love with what? With levels of perfections, of how much they became like Prophet and so forth and so forth. So spirituality is to mold ourselves like the perfect one, Sayyidina Muhammad. Islam is not just an empty do's and don't do and no. That is the form. You have to do the work because it's Allah's order to do it. And it's supposed to keep you away from certain things. But in order to transform and change and to become better and to reach our full potential, you have to fall in love with perfection. And that is impersonated in Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. And those who follow his way until Judgment Day. So the mashayikh, it's not something hard to understand. Why a person goes to a shaykh and sits in their presence and falls in love with that shaykh and follows his advice and so forth. And we're not claiming we're that one. We are followers of somebody like that, but we're not, so that people don't misunderstand what we're trying to say. I'm talking about my shaykhs and those who I sat with them. It's because they have their hearts were swimming in the love of Prophet ﷺ and in the love of that perfection. And because of that, they became their himma, their aspirations, what they were seeking were very lofty things. Not this dunya. It becomes to attain higher and higher perfections in the following the example of Prophet ﷺ. And because of that, everything about them became mubarak, became enlightened, became blessed. So when you come and you sit in their presence, you are transformed. You know, the first time I met Mawlana Sheikh Nazim, I heard about him, I read about him. And today is Mawlana Jalaluddin Rumi's, yesterday I think, September 30th, is his, I think his urs. Jalaluddin Rumi, everybody knows Rumi and his poetry, Qaddas Allah Sirrahu al-Aziz. So I had read some of his books and I knew that he was a Sufi Shaykh, and I was looking for somebody and I found Mawlana Sheikh Nazim. I went to see him. But if you come to their presence with an open heart, without bad manners, or you come and sit. I mean, I never experienced anything like that before. I have been going to the mosque all my life. I've been praying and I lived in Lebanon as a Muslim. But I never tasted anything like that sweetness that you feel in their presence. That, you know, the haiba, all those sort of things that you can't explain really with words. You don't feel why. It's not the person. We're not idol worshipping. It's not the Sheikh Nazim or this person or that person. No. But it is what they've embodied. The same way that when you went to Prophet ﷺ, you weren't idealizing Prophet as a person, but you are coming to the presence of Rasulullah. Sallallahu alayhi wa sallam.
You are coming to the presence of the messenger of who? Allah, the creator. So whom Allah is choosing as his messenger is not something small. To be Rasulullah, to be Mu'ayyin bi Jibreel, you sit and I'm sitting and Jibreel alayhi salam, that's never going to happen to us, but the companions were sitting and Jibreel alayhi salam will come into prayer. Prophet sallallahu alayhi wa sallam was singing and he was receiving revelations and the companions were sitting, they were seeing nothing. That link to the malakut, to what is unseen, to alam al-ghayb. Why? Because they emptied their hearts of everything but Allah subhanahu wa ta'ala. Similarly, those who follow them. Similarly, the shaykhs. And yes, shaykhs vary, you know. You, like Mawlana Shaykh Muhammad, now he's very humble and very shy. MashaAllah. And subhanAllah. But the taste is the same. If you take this away, when I went to see him in Turkey last year, and I spent with him maybe a week. If you get rid of the why and why not and all these questions that pop into your head, why is like this and the comparisons. That taste and that fight and that sweetness is there. It's the same. I don't know why I'm talking about this. I want to say, talk about something else. Alhamdulillah. The importance is to love. If you want to transform, to become something better, we were talking about that earlier. First of all, you have to have an ideal. Why people don't attain? Because what they're seeking is not high, not lofty. Like most of us are just happy to have a successful career, a big house, the cars, prestige, people thinking highly of us. And that's all we're asking. We're not asking for anything else. Therefore, you're not going to get anything else. But all this we're asking for is just temporary. It's just, once you leave dunya, you leave it all. It's gone. Whatever you worked for, they'll inherit. You know, and nothing is of real value. So, but that's what you sought. That's what you used your life, your time, to get. I'm not saying this because astaghfirullah. It's true. It's true. 90% of our time is spent on this. Right? But that's what we say. But when you understand the reality of why you're here, and your aspirations become attached to something loftier and higher, that's the first step. Is first of all to know that there is a target. Secondly, is to seek it, to ask for it. My Shaykh Mawlana Shaykh Nazim used to always say, Talabna wajadna. We sought, we found. So it is, first of all, you have to ask for something to get it. So if you want Allah's pleasure in this Naqshbandi way, the mission statement, Ilahi anta maqsoodi wa ridaka maqsoodi. My Lord, you are my destination. You are what I seek. And your pleasure is what I seek. You are my destination and your pleasure is what I seek. May Allah subhanahu wa ta'ala make us of people of high aspirations, looking to reach Allah's nearness, Allah's pleasure, and to use our time in dunya to attain that, inshaAllah. Wa min Allahi tawfiq bi hurmati al-habib bi hurmati al-fatiha. من الذي رجال الله عينونا بعون الله وكونوا عونا لنا بالله سمح بفضل الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله
أشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أستغفر الله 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 العظيم الذي لا إله إلا هو الحي القيوم أتوب إليه إنه هو التواب الرحيم. اللهم يا مسبب الأسباب يا مفتح الأبواب يا مقلب القلوب والأبصار يا دليل المتحيرين يا غياث المستغيثين يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد يا من لا ملجأ منه إلا إليه فلا تخيب رجاءنا يا قديم الإحسان. رابطة الشريفة. Keep your heart, inshallah, attached to the holy presence of Prophet Sallallahu Alaihi Wasallam, Kaaba Sharif, your Shaykh, Fatihatu Sharifa, Bismillahir Rahmanir Rahim, Alhamdulillahi Rabbil Alameen, Ar-Rahmanir Rahim, Maliki Yawmiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
صلوات الشريف اللهم صل على محمد وعلى آل محمد وسلم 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 اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. ألم نشرح لك الشريف؟ بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك؟ فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. إخلاص الشريف. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر.
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر فاتحة الشريف بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صلوات الشريف اللهم صل على محمد وعلى آل محمد وسلم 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 صلي يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى كل أجمعين والحمد لله رب العالمين
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماء توفني مسلما وألحقني بالصالحين آمنا بالله صدق الله ربنا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إلى شرف النبي صلى الله عليه وسلم وأصحابه الكرام شيخنا الكرام في الطريقة النقشبندية العالية خاصة إلى لختم الخواجة كان الفاتحة أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا ونبينا محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله لا إله إلا الله لا إله إلا الله محمد حبيب الله عليه صلاة الله لا إله إلا الله محمد نبي الله عليه صلاة الله لا إله إلا الله محمد خليل الله عليه صلاة الله لا إله إلا الله محمد صفي الله عليه صلاة الله لا إله إلا الله محمد نبي الله عليه صلاة الله لا إله إلا الله محمد كليم الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم زيادة إلى شرف النبي صلى الله تعالى عليه وسلم وأصحابه الكرام وشيخنا الكرام في طريقة النقشبندية العالية خاصة إلى سيدنا الشيخ عبد القادر الغزواني ولي خدم الخواجة قاني الفاتحة. ألا بذكر الله تطمئن القلوب ألا الله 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 Oh.
نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم حق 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 حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم المصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم حي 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 حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله الله حق الله الله حق الله الله حق الله الله حي الله الله حي الله الله حي الله حي يا قيوم الله حي يا قيوم الله حي يا قيوم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا هو يا هو يا دائم يا هو يا هو يا دائم يا هو يا هو يا دائم الله يا هو يا دائم يا دائم يا دائم يا دائم يا الله يا دائم يا دائم يا دائم يا الله يا حليم يا حليم يا حليم يا الله يا حليم يا حليم يا حليم يا الله يا حفيظ يا حفيظ يا حفيظ يا الله يا حفيظ يا حفيظ يا حفيظ يا الله يا فتاح يا فتاح يا فتاح يا الله يا رزاق يا رزاق يا رزاق يا الله يا وهاب يا وهاب يا وهاب يا الله يا سلام يا سلام يا سلام يا الله يا ودود يا ودود يا ودود يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا الله يا حنان يا حنان يا حنان يا الله يا منان يا منان يا منان يا الله يا سبحان يا سبحان يا سبحان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله يا الله يا الله يا الله يا الله حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وسلم اللهم صل على محمد وعلى آل محمد
الشر اللهم صل على محمد وعلى آل محمد وسلم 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 صل يا رب وسلم على جميع الجنود كل اجمعين والحمد لله رب العالمين على اشرف العالمين سيدنا محمد الصلوات على افضل العالمين سيدنا محمد الصلوات على اكمل العالمين سيدنا محمد الصلوات صلى الله تعالى وملائكته وانبيائه ورسله وجميع خلقه على محمد وعلى ال محمد عليه وعليهم السلام ورحمه الله تعالى وبركاته ورضي الله تبارك وتعالى عن سلفنا اصحاب رسول الله اجمعين وعن التابعين بهم باحسان وعن الائمه المجتهدين الماضين وعن العلماء المتقين وعن الاولياء الصالحين وعن مشايخنا بطريقه النقشبنديه العليه قدس الله تعالى وارحمه زكيه ونور الله تعالى ضريحته المباركه وعن الله تعالى لنا بركاته في الوقت الدائم والحمد لله رب العالمين الفاتحه يا لثواب ما قرأنا ونور ما تلونا القبول من حضرة النبي صلى الله عليه وسلم أرواح إخوان الأنبياء المصريين ودماء شرائعهم أرواح الأمة الأربعة وإمام شيخنا طريقة النقشبندية العلية قاصر أن يرحمنا بطريقة الخلق والشعباء والدين النقشبند محمد وسيد البخاري ومولانا سيدنا الصفوان يا سيد الشيخ عبد الله الفائز الدوستاني ومولانا سيدنا الصفوان يا سيد الشيخ محمد الناظم علي الحقاني سيدنا ومرشدنا سيد الشيخ محمد هذا رباني وسائر سادتنا الصديقين الفاتحة سبحان ربي العلي الأعلى بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين أفضل الصلاة وأتم التسليم على سيد الأنبياء والمرسلين منزل منزل مبارك وأنت خير المنزلين اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا بعده تفرقا معصوما ولا تجعل بيننا ومعنا شقيا ولا محروما اللهم اجعل أول مجلسنا هذا صلاحا وسطه فلاحا وآخره نجاحا واجعل أوله رحمة وسطه نعمة وآخره تكريمة ومغفرة اللهم اكفنا بحلالك عن حرامك وغننا بفضلك عن سواك وبناتك لنا لأنفسنا طرفة عين ولا أقل من ذلك اللهم نسألك حسن الخاتمة عند الموت بعد العمر المديد في طاعة الله اللهم ارحمنا إذا صرنا من أصحاب القبور وارزقنا عملا صالحا يبقى سنة على مر الدهور اللهم اجعلنا لآلائك ذاكرين ولنعمائك شاكرين وليوم لقائك من الذاكرين وأحينا بطاعتك مشغولين وإذا توفيتنا فتوفنا غير مفتونين ولا مخذولين واختم لنا منك بخير أجمعين ومشي مرضانا ومرضى المسلمين وارحم موتانا وموتى المسلمين اللهم بارك لهم في بيتهم هذا اللهم اجعله منزلا مباركا اللهم املأه ذكرا ومحبة وهناء وسعادة يا رب العالمين اللهم يا ربي ارزقهم الصحة والعافية على الدوام بجاه خير الأنام اللهم بارك لهم في رزقهم وفي معاشهم وفي مالهم وفي صحتهم يا الله واجعل هذا المنزل منزلا مباركا يا رب العالمين اللهم بارك لنا في ديننا ودنيانا وآخرتنا يا رب العالمين اللهم نسألك العفو والعافية في الدنيا والدنيا والآخرة اللهم اجعل محمد آز من عبادك الصالحين المخلصين واكتب له حسن خاتمة يا رب العالمين اللهم ارزق أهله رزقا حلالا طيبا ترضاه إن شاء الله those who have children Allah subhanahu wa ta'ala bless their children and make them pious ones and grant them ulu al-himma إن شاء الله and those who don't have children may Allah grant them pious and good children إن شاء الله and healthy children إن شاء الله and make this household a happy one inshallah fill this house with the light of iman wa min allahi tawfiq bi hurmati al fatiha alhamdulillah wa shukran and that concludes our session inshallah
We can continue, but we're not trained to sit down for without couches. No, I am. I've been trained for salam. Yeah, salam. We want to restart salam separately or separately. Allahumma salli ala sayyidina Muhammad. Ya Rabbi.